سلام كما يتخونو كبرات تخاتاتلتي ساتلايت تلفزيون أسنا نلومي شوعة قنبات كلتشن عسران شدشتن حاموس كاتري زتدالو زيناتات حزلكم قريبا لقو بقدام النتقن نتبتاتهم سرعات هقدف أمريكا زنبروت اقداتات كتل علو تدالو كمزلا زقلت أبصابات تسفازه بمخانو بمقلاص زقلو زحالف عامتات روسيان چاينان بديلنا نعنكبل مخصاصهم أبز صومن بهزب زتمرص حقاو بايتو نابسرحو كملس زقبره هزباوي ويان حارن التقراي نتي وتهدرون قزباون دقف كمزرخب زقلس كسي سرعات بلسقنا مسرت زيبلو سعاد حاسوت كبل زهابو ملاش وسان بايتو تقراي بعين حق مورالن تخكلي كبل هورن اوف افريكا اوفيسر انتليجنس تباهل مربب حبريتا نفرت وق اب سماي ديمقراسي اب تحتي اب زبل زوصو مغلصي محبارو زبلن كالوتن زيناتاتي حزلكم مسيا زلقو كسام وداتام سايصنحكم زرزراتهم كتكاتاتلو بخبري يعدمكم سرعات هقدف أمريكا زنبروت اقداتات كتل علوت الدولة كم زلا زقلت أبصابات تسفازه مخانو بمحبار زخلو زحالف عامتات روسيان چانان بدلن انكبل كسيسهم منيستر زينا يمان قبر مسقلت مال ربع شدشتا قنبات أبزوص مقلسين تقداتات كل علي زبل أبصابات كم زلو بمتقاس تسقمتي نتقوقي كبل زقلوص بوليسوتات واشنطن بزلاقنت بمقرام فتحي حقاونتن رتعن زرقاقز كخون تسفا نقبريلهم نتقداتات آب مقابايا عالم كتنقفز صنحت أسمرا نفلما اوانيا بزعبا زيناي ملعال صنصنتا رئيتو تهب زلام من محدار دونالد ترامب نقدا إيرترا كل علوم مخانو رويترز رأيونا وشت سند منغست أمريكا يملكت زوسانة مستي اتهاجر آبك أيح بحر زلوا استراتيجيو أكمامتا زتتحاز مخانون تنتنتي يقلصم اتي آبك لتشن عسران حادن زتنبر اقدا بقندو مستي آب تقرأي استخايدة كوينا زتفصم قفعتا زتحاز كوينم نسراوت إيرترا قزا ودب هقدف كومون نحلافي هاقراو دحنت إيرترا علامة زقبرائم اتي نممحدارات بريزيدنت باراك أوبامان بريزيدنت جو بايدن نزنقف غازيطاو مجلس منيستر زينا هقدف ات اقداتات عالق منبارو تاغيسوم اب موداتا كلتا شحنت شعتن ابك نيات كريسماس من محدار اوباما زفبرخن زدفعلون زخونه چبطي وي مرتع زينه بروم زخونه حقاو مسرح زي تختل عالق اقدا بسم بايتو صتا حبرات هاغرات تبينو مغوتاو تقاومنا شعو اوجنا انا زبل سرعات هقدف اب مغلصيهم من مخنيتا نايت اقدا انتاي كم زنبرن مفلات ايرتراز غبرت تصعري كملسينا طليبنا زاغيت كا ايتملسن نال شباب زدقف زنبر زلون منيم ناي عالق اقداتات تحتات خاء اب قدم حقي يقرب كبل قليصم اب زقنيات زي اتي بحبرات منغستات امريكا زتبينه زي حقاون بين اون اقداتات اب قربا غزي كل علي زبل صبصبات اللهم زي سقمت زي نتغوغي بوليسوتات بزلاقنت بمقرام فتحي حقاونتن رتع زرغاغص كخون تسفا نغبر دمايلم ولك ملاخي إسياس أفوركي مستم محدار زكايدو صمدو كعوت كمزي كالك قلس مصنحو زفلت كوينم أبتي آب فلمانا يزعام زكايدو كال محتات واشنطن آب إرترا وفر كمزي كال مقلاص كمزي قطعو تزاري بنيرم اب كلتشحن شعاتنا الشباب اصوار هباب بزبل كسي زتوسنن اب كلتشحن 18 زتلعلن اقدا دقف روسيان تعقبو چانان مركبو باه كمزي بولمون اتوصي زلو مغلصي كيتقاسه اي حالفن ኢትዮጵያ እትእገዳ ኣብ ልዕሊ ስመራ ክግበር ካብ ዝጉስጉሳ ዝነበረ ሃገራት ኮይና መሪሕ ተራከም ዝተጻወተት ዝፍለጥ እዮም እቲ ኣብ 23 ታሕሳስ 2009 ዝሓለፈ ውሳነ 1907 ንያጽዋር ከምውን ንገለሰ በስልጣን ህግደፍ ዕላማ ዝገበረ ናይ መገሻ እገዳን ምድስካል ሕሳባትን ዘጠቃለለ ኢኔሮም ابت اوان منغست ኢትዮጵያን ዝقربو ጥዓን ኤውሮጳዊ ሕብረት ኣፍሪካን ኢጋድን ስለዝደገፈኦም ባይቶ ጸጥታ ሕብራት ሃገራት ነቲ እገዳ ጽኑዕ ከም ዝገበረ እዩ ዝፍለጥ
قومت آبالات نايت بايتو زخونا روسيان چاينان بزلون وسان الدمس فيتو دوكو بلو زي مدلاين كابو حالفن حانتين مدقافا اتاكالي اتدماس غتا ممراسا نسب سلطان سرعات قدف اقحروام كمز نبراون يقلس موسكو ملو دقافا بمهاب اتقلاك قبركة دمس انكالام بيجنج بوغنا كم لمادا تعاقب الدمس بمقبار كحالفيا افكدام شعو ناي فدراسيون روسيا وكيل اب نيويورك ناي ممحدار اوباما علاق بملؤ كدغفن كلم ناي تشاينا وكيل كاسماو ابستنشن اب تغود علاق امزغيبو بمبال ايرترا نتي كلتين حيالات هاغراز تخطلو مرغصي كم زير ساعتو ابزناي تمال مغلصيو سرعه تغدف ازخاخيروم ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ነቲ ካብ ሱዳን ወታደራውን ገንዘባውን ደገፍ ከም ዝረኸበ ዝገልጽ ክሲ ስርዓት ብልጽግና መሰረት ዘይብሉ ጻዕዳ ሓሶት ክብል ነጺጉዎም እቲ ውድብ ኣብ ዘውፅእ መግለጺ እቲ ብሶኒ ካብ ኣዲስ ኣበባ ዝወፅእ መግለጺ ወጥሪ ንምውላዕ ዝዓለመ ክብል ተቃውምኡ ገሊጽሎም ነዞም ክስታት እዚኦም ብዘይወላውል ነጽጎም ዝበለ ህወሓት መሰረት ዘይብሎምን ሓላፍነት ዝጎደሎምን ምዃኖም ሓቢሮም ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ህወሓት ኣብ ዝኾነ ንዘባዊ መርግጋእ ዝዘርግ ዝኾነ ንጥፈታት ኣይተሳተፈን ኣይደገፈን ይብል እቲ ካብ መቐለ ዝወፀ መግለጺ ወሲኾም ሚኒስትሩ ጉዳያት ወጻኢ ስርዓት ብልጽግና ብሶሉስ ኣብ ዘውፅኦ ጋዜጣዊ መብርሂም ብጀነራል አልቡርሃን ዝምርሑ ሓይልታት ሱዳን ንዕጡቋት ህወሓት ናይ ኣጽዋርን ገንዘብን ደገፍ ከም ዝሃበ ብምኽሳስ ምዕራባዊ ዶባት ኢትዮጵያ ከም ዝተጣሕሰን ትዕግስቲ ክገብሩ ከም ዝመረጹን ኣመልኪቶም እዞም ተጻብኦታት እዚኦም ከምውን ኣብ ዝቀረባ እዋን ብወገን ሰበስልጣን ሓይልታት ሱዳን ዝቐረበ ተረጋጋሚ ክስታትን ብድፊት ናይ ባዕሎም ተጻባ ኣጀንዳ ዘለዎም ናይ ወጻኢ ሓይልታት ዝተገብረ ይብል መግለጽ ናይቲ ሚኒስትሪ ኣብ ዝቀረባ መዓልታት መንግስቲ ሱዳን ካብ ኢትዮጵያ ዝተበገሰ ሰብ ኣልቦ ነፋሪት ኣብ ካርቱም መጥቃዕቲ ከም ዝፈጸመ ድሕሪ ምኽሳሲኣ ኣዲስ ኣበባ ምላሽ ሂባ እታ ካብ ከተማ ባህር ዳር ተበጊሳ ዝበላ ድሮን ንማዕርፈ ነፈርቲ ካርቱም ዕላማ ከም ዝገበረትዩ እቲ ብወገን ሱዳን ዝወፀ መግለጺ ዝጠቅስ ኣዲስ ኣበባ ብወገና ትማሊ ኣብ ዝሃቦቶ ምላሽ እቲ መሰረት ዘይብሉ ክሲ ብትእዛዝ ሓይልታት ወጻኢ ዝቐረበ ክትብል ነጺጋቶ እያ እቲ ዝተፈጸመላ መጥቃዕቲ ብዘይ ግብረ መልሲ ከም ዘይሕለፍ ዘጠንቀቐት ካርቱም ተቃውሞ ንምግላጽ ነቲ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኣምባሳደራ ከም ዝጸዋዓቶ ኣፍሊጣ ነይራ ነቲ መግለጺ ዝሃቦ ኣፈኛ ሰራዊት ሱዳን ብርጋዴር ጀነራል ኣሲም ዓዋድ ዓብድልዋሃብን ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሙሂ አልዲን ሰላምን ሕብራት ኢማራት ዓረብን ኢትዮጵያን ነቶም ብጀነራል ዳጋሎ ዝምርሑ ሓይልታት ኣዳዒማል ሰሪዕ ይድግፋ ኣለዋ ክብሉውን ከሲሶም እዮም ንሓይልታት አልሰሪዕ ከም ትድግፍ ትኽሰስ ኢማራት ነቲ ዝቐርበላ ሓያል ሞርትዖታት ክትነጽጎም ጽንሓ ዝፍለጥ እዮም ውሳነ ባይቶ ትግራይ ብዓይነ ሕግን ሞራልን ትኽክል ይክብል ሆርን ኦፍ አፍሪካ ኦፊሰር ኢንተሊጀንስ ዝተባህለ መርበብ ሓበሬታ ገሊጾም The interim that never ended up تحت زبل رئسي أبزوس فور رئيس عنقاص ديمقراسي أب تحتي نفرت بالعلي كبليو نصحفو زجمرم أبزكنا أب سميات مقالة زنبيا نفرت كينات إثيوبيا نتدحر مفران وعل بريتاريا زلو كنتات قرن أفريقيا زقلص فصام مخانو زتقاسة اتمربب حبريتام بهزب زتمرص آبالات بايتو حد مباعتو ديمقراسيا وحلافنتهم نمفصام أبز تأكبلو كنتاتيو ازي تفصيميلوم እዞም በህዝብ ዝተመረጹ አባላት ባይቶ ትግራይ ንዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ፕሬዚደንት ጌሮም ካሓሪዮ ኣብ ዝተኣከብሊኦ ነፈርቲ ኩናት ኢትዮጵያ ኣብ ልዕሊኦም ዘንብየን ነፈርቲ ኩናት መንግስቲ ኢትዮጵያ ዘንብያ ዘለዋ ኣብ ልዕሊ ዕጡቋት ኣይኮነን ወይ ድማ ድምጽ ብረት ሰሚዕን ኣይኮናን እተን ነፈርቲ ዘንብየን ጎንፂ ዘላዓል ምንቅስቃሱን ፈጺሙ ኣይነበረን እተን ነፈርቲ ዕይኡ ብዲሞክራሲያዊ ኣገባብ ኣብ ልዕሊ ዝፍጽም ዝነበረ ባይቶን ራዕዲ مفتار زنبيان تنفرت زنبيا وانين سطتا كعما زيكونا منغست إثيوبيا كم فرارح كتكملن
كرعديليو أوافيروان زي تكبار زي نلولاو مسل مخبار سميات تقراي بمتحاس زي تفسم وعلم قراص تصابو بريتاريا ناب ملوء سلام كسغاغر تباهيليو تفري منيرم انتخونا قنا منغست إثيوبيا نقوبي بايتو تقراي كم مجلس متحاس ممع بريتاريا كتقوم اللي ازداليم انتخونا قنا اتوعل بريتاريا ناب سلام كسغاغر يزبل شتو عبتم زحالفو 3 عامت فرقان اي سمرن فشليو ازوز خونا دما بعلو منغست إثيوبيا بزفطرهم عنقفاتاتيوم تግራይ ዝወሰደቶ ስጉምቲ ብመንጽር ሕጊ ተቀባልነት ዘለዎም በዓይን ሞራልውን አድላይም ትግራይ ኣብዘይ ምርግጋን ቅሉላውን ዝመልኦ አፈጻጽማ ውዕል ፕሪቶሪያ አይቅጽልንያ ትብል ዘላም እዚ ድማ ምጽሕተር ኩና ዘይኮነ ቅንዕና ዝጎደሎ አፈጻጽማ ውዕል ምቁራስ ተጻቦ ፕሪቶሪያ ክትጻወር ከም ዘይትኽእልያ ትገልጽ ዘላም በመንጽር ዘመናዊ ስምምዕ ሰላምን ክረአይ ግዝያዊ ምምሕዳራት መሰጋገሪታትዮም አቡስን እዋን ድርጋትን ሰላምን በመንጋስ አገልግሎታት ናምኖበር በመምላስ ቆቡል ፖለቲካው ሃዋው ክፈጥሪው ትስቢት ዝግበረሎም እዚ ማለት ድማ ናብ ሕገ መንግስታዊ ምርጫ ከሰጋገሪ ትስቢት ዝግበረሎም ኣብ ምፍራም ውዕል ፕሪቶሪያ ዝተረኸቡ ማሕበረሰብ ዓለም እቲ መሰጋገሪ ነገራት ናብ ነቡር ንምምላስ ዝሕግዝ ዝብል እምነት ነይርዎም እቲ ኣፈጻጽማ ግን ከምኡ ኣይነበረን ፌደራል መንግስቲ ነቲ ውዕል ንኹሉ ነገር መወዳእታን መረጋገጽ ልዕልነቱን ካልዲሳክ ገይሩ ክጥቀመሊኦ ፈቲኖም ካብዚ ተበጊስ ድማ መዕገት መንደቃት ክነድቕ ይሰሪሖም እንክፍረም ውዕል ፕሪቶሪያ ብዙሓት ጌጋታት ዝነበርዎ ግን ድማ ኣድላይ መስርሒ ነይሩ ብኣማይታ ሸሓዝቲ በልዕ ዝነበረ ውግእ ደው ንምባል ሓጊዞም ብትሉም መንገዲ ይፍጸም ንዝነበረ ጸታዊ ጥሕሰትን ዓመፅን ንምእላይ ኣኽኢሎም ብዕላማ ንዝፍጸም ዝነበረ ዕንወት መሰረተ ልምዓት ደው ኣቢሎም እንተኾነ መስርሕ ባንክታት ናብ ንቡር ንምምላስ ኣይተኻኣለን ተመዛበልቲ ምዕራብ ትግራይ ናብ መረቦቶም ክምለሱ ኣይከኣሉን ጸገማ ጸጥታ ክፍትሑ ኣይከኣሉን በንጻሩ ድማ ምፍታሕ ዕጥቂ ሰራዊት ትግራይ ብመሰረት እቲ ውዕል ተተግቢሩ እንተኾነ ግና ሰራዊት ትግራይ ዕጥቁን ክፈትሕ ፌደራል መንግስቲ ክፍጽሞም ይግቡ ዝነበሩ ኢኮኖሚያውን ትካላውን ኣሰራርሓ ናብ ንቡር ምምላስን በኒኖም ተሪፎም እቲ ግዝያዊ ምምሕዳር ክገብሮም ተባሂሎም ዝተዋሃቡ መብጻዕታት ፊስካል ኖርማላይዜሽን ፖለቲካዊ ንጽረት ቅድመ ምድላው ንምርጫ ብዝተተለመ መንገዲ ክተርፉ ተገይሮም እዚ ድማ ነቲ ግዝያዊ ምምሕዳር ኣንፈት ከስሕቶን ከሎ ትግራይ ኣብቲ ውዕል እምነት ክትስእን ገይርዋ ፌደራል መንግስት ኢትዮጵያ ንውዕል ፕሪቶሪያ ብዝጥዕም መንገዲ እንዳፈጸመ ይመጽዮም እዚ ድማ ብኽፋል እናጣሓሶ ከም ዝመጸ ዘመልክትዮም ንትሕዝቶታት እቲ ውዕል ብዝጥዕሞ መንገዲ እናተርጎመ ድልየቱ ገይርዎ ጸኒሖም ነቲ ግዝያዊ ምምሕዳር መፈጸሚ ስትራቴጂካዊ ድልየቱን መዳኸሚ ትካላዊ ዓቕምታት ትግራይን ገይርዎ ፌደራል መንግስቲ እናተጠቕመሉ መጽዮም ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ንምቁራስ ተጻብኦ ዝፈረመ አጋጢምዎን ዝነበረ ሓያል ዲፕሎማሲያውን ኢኮኖሚያውን ጸቕጢ ንምዝሓሊ ነይሮም ምዚ ጎን ድማ ንፖለቲካዊ ዓቕምታት ትግራይ ብምንጻል ስትራቴጂካዊ ዘይንጹርነት ብምፍጣር ንትካላዊ ዓቕምታት ትግራይ ንምልማስዩ ተጠቒሙሎ ንመዋዕል ግዝያዊ ምምሕዳር ኣብ ልዕሊ ትግራይ ውሻል ንምፍጻሚዩ እቲ ፌደራል መንግስቲ ተጠቒሙሎም እቶም ኣብ ውዕል ምቁራስ ፕሪቶሪያ ዝሰፈሩ ቀንዲ ነጥብታት ከይፍጸሙ ፌደራል መንግስት ኢትዮጵያ ዕንቅፋት እናፈጸመ መጺኡ እዚ ድማ ንዓቕምታት ትግራይ መቃቂሉን ኣዳኺሙን እቶም ቀንዲ ነጥብታት ውዕል ፕሪቶሪያ ዘይምፍጻሞም ኣብ ውሽጢ ፖለቲካዊ ሃዋሃው ትግራይ ጸቕጥታት ንኽፍጠሩ ኣኽኢሎም እዚ ድማ ንድልየት ፌደራል መንግስቲ ጥጡሕ ባይታ እናፈጠረ መጺኦም እተን ኣብ ሰማይ መቐለ ዝዘንብያ ነፈርቲ ውግእ ድማ ንምልካዊ ባህርያት ፌደራል መንግስቲ ዝረጋገጸ ክብል እቲ መርበብ ሓበሬታ መስኪሮም